تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 228. در این برنامه هنرمندان احمد عبادی، اسدالله ملک، رضا ورزنده و جهانگیر ملک شرکت دارند که قطعاتی را در دستگاه شور اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 228 تک.